حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ ناس دے بخبل خلوت خانہ کے دے خلوت خبل یو مقام دے چکل سالک دی مقام تو رسی گی دے بیادے کی ناس دے سی جنی رسی دے بیادے باندے شیطانی وسوسی غالبی گی بیادے دے خلوت نہ جلوت کی خی کم از کم بیا آغا گناونو کے نمبتلا کی گی. بہرحال حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ ناس دے خلوت کی دو مراقبی پا شکل ناس دے او ناس پا زمکا ناس پا پرش زلد چا سارا دا عرش سارا اللہ سارا آغا بی بی چخ بل خاون تے شرط لگو لے رے چز دور خیستیم چے ماسو کوبی نینا آغا بیا زمان مخ نشی اڑو لے دا لاڑا او پا آغا خلوت خانہ کے حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ لے زان ارس او پا یو مکر و فریب سرا او دعوت وی زد یو مسئلے تا پوس کوم چھ آغا سنگ بارا قتل دغا وقت دی زان بے پردی کلو او آغا جنید بغدادی رحمت اللہ علیہ پا دی جب آبانی صرف اللہ لفظ راغے سی اوپر مل اللہ بیخ پل سر کتکڑو آغا زنانا چھ دد بیلارے کولو دا پار راغلی وا دا جنید بغدادی رحمت اللہ علیہ دا آغا درد اللہ سر اللہ آغا زنانا پلار باندکڑا آغا زنانا چھ بی پردگا دا پار راغلی وا د جنید پہ یو اللہ اور دو سر آغا اللہ پردی والا کڑا آغا زنانا چھے پخپل حسن جمال باندی فخر کو اللہ تعالیٰ و تپا تقوی باندی زینت و نورانیت ورکلو آغا زنانا زلو سر اللہ ان خطے دو چھے کور تلالا پا مسلبہ نے کیناستا دا پردی دا حیاء زنانو لباس واچو او دا اللہ پا ذکر و عبادت کی مشغول شوا چی خاون نے کور تراغے دا پا مسلبہ ناستا دا یو وقت دو وقت دری وقت باتی تپوس کی چی خزی دا دی پا پا تپونشو مچی دا تا کول سو راغلی دا ستاڑا مشوی بی بی و تاوی وزت تلو ما دا جنید خکار کولو دا پارا خوزلال ما اغز زان سر خکار کل ما او اللہ زبا سینی تراوستو ندا دا مشایخو اللہ تعالی یو کیفیت ور گڑی کریم رب دی منگا تاسو تا دا مقامات نصیب کی دا اللہ تعالی دا قربت مقامات